يا سميع إندي قمتاري لا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. Mallattoolee qiyaamaa keessa ka dura dachee tana gubbatti mul'ate Nabi Muhammad ergamuudha. Qiyaamaan hin buutu hanga fitnaan dachee fudhattee kijibni dirree ba'ee beekumsi lafarraa fuudhamee wallaalli lafatti bu'e daldalli addunyaa keessa faca'ee zinaan dirree duniyaa fudhatutti qiyaamaan hin buutu. Yaa cibaadallahi fathbutuu, yaa cibaadallahi fathbutuu. الدنيا الدنيا الدنيا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا وحبيبنا وقرة أعيننا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. دنيان كن أصون ديقة من درة دتشين كن سمينتن قاري الدنيا مرسكن osoo duniyaa kanarraa hin kaane mallattoo inni diigamuu deemuu, mallattoo inni duniyaarraa baduu deemuu osoo wanti sun hin dhufne dura jaalalleen kiyyaaf kee alhabiib sallallahu alayhi wasallam rasuulli rabbii dursanii nuu himanii jiran. Haasawa ammaan dura dabre keessatti mallattoolee qiyaamaa mul'atanii dabran kan ijji banii Aadam argite, kan dachee kana gubban raawwate hanga muraasa rabbi laaffise tokko himnee dabarsinee jirra. Mallattoowwan hafan keessa ka rasuulli rabbii sallallahu alayhi wasallam mana isaanii dhoqqee irraa ijaarame ka hulaa hin qabne san keessa taa'anii himan, gammoojjii ho'ituu san keessa lafa awwaara afdaaraa lafa bishaan hin qabne Madiinaa bara teknooloojiin hin jirre keessa taa'anii wahii duumessa samiirraa itti roobu, duumessa wahii irraa fudhatan osoo ittiin daballe osoo irraan hir'ifne nuu himan keessaa tokko mallattoolee qiyaamaa rasuuli rabbii sallallahu alayhi wasallam himan keessa fitnatu iqtitaali lmuslimiin, fitna wal dhabdee rakkoo jidduu ummata afaan tokko jecha tokko jecha tokkochummaa isaa ibsu laa ilaaha illa allah waliin jedhu. Kun kaabaa miti, kun dhihaa miti, kibbaaf kaanii miti, fuulli isaa tokkochi cufti isaaniituu gara qiiblaa tokkotti salaatu. Ummata tokko lafeen gargar taatus lafti gargar baatus duumessa qur'aanaa tokko dhugu jidduu jaraatti bifti isaa ka biroo haa ta'u bulee gurraacha diimaa adii daalacha, khilqaan qaama isaa gabaabaa dheeraa furdaa qal'aa haa ta'u, ولو كان في الصين osoo chaayinaallee jiraate, ولو كان في أوروبا وإفريقيا وآسيا والهند والسند biyya fedhellee osoo jiraate ummata kalimaan takka walitti qabdu kaayyoon tokko walitti qabu jiddutti fitnaan argamu malee wal dhabbiin wal mormiin walii dhagahuu dhabuun walii hoogganamuu diduun walirratti fincila uumuun jidduu jaraatti haga mudatutti ummata kana haga rakkoon sun isaan rukuttutti qiyaamaan hin buutu jedha rasuulli rabbii sallallahu alayhi wasallam. Jalqabni fitnaa dura qaanqeen isii bootaan isin irraa baate qabsiifamte مدينة ما ترتي مدينة رسول ربي صلى الله عليه وسلم. ركون قافن إسين جدو إسلامات مدت تجل قبأ قاف نبي محمد دنيا تنرى ديما يا رب سل عليه يا رب سل عليه. إسان دو أني من عائشة تتي ريف إساني أتشيسا إسلام نقاف جل قباتي إدون إنتي والأبي إيقلو أستاذي مال الرتي بيتو نبي محمد صلى الله عليه وسلم وفت إساني الرابافني قام إساني إينمو وفتما وجد إينا جد مصطفى صلى الله عليه وسلم. قرين وفتم إسا وجنها إينو جد هم بافنو نبي محمد الرأفت قرين مو الرهبافنو إنس أكمنا مكان إتيا بودا والأبن اختلفوا ثم اتفقوا بودر مال الرولي قلن على أنه يغسل وعليه كفنه صلوات ربه وسلامه عليه. وسوفن إساء الرجل وسوهجون إساء الرنبهين كل أكدلتين قام نسابة التملتين بشان الرد انقلافني أكسمتي هادين الرتي ولي قلن. ثم اختلفوا أما سوى الأبن صحابان في موضع قبره ودفنه الدوكب التأوال الر والأبن صحابان رسول ربي صلى الله عليه وسلم ورضي الله عنهم. قريم مكة هذه بفنوجري لأنه ولد هناك هناك أتشد ألتني أتشد قدتني وحين أتشد تبوته بيجسنين جالتني ركو كيسا بأسي مالي قلبي إساني كيسا جرتي أتشد هذه بفنوجري رسول ربي صلى الله عليه وسلم. قرين أسوجر فلاته جالته اتتولان ربي فلاتي أفما إساني فلان مدينة إساني ويا جدي أستي قالشي أستيها أول وجدة والأبن والأبين جدو صحبتي مدت. ثم اتفقوا على أن كل نبي بحديث جاء عن رسول الله صلى الله عليه وسلم رواه سيد أمة محمد أبي بكر الصديق رضي الله عنه وأرضاه. حديث أبي بكر الصديق هنقفني أمتك أنا همي شفت نبيوتا بكفلتني الدو في جالة اتمالين دو أن جنان حديث كان في دي أرار جدو صحابات تبوه سلمان من هذا مؤمن توتا تسمي تربان إرى ربي كل كل ليسي عائشة من مسندت أول الرسول ربي صلى الله عليه وسلم. ثم اختلفوا أما الصحابة والأبن والأبين هنجني رسول الدنيا الرادي من نقاف رحمن إسان الرهاجراته من الذي يكون خليفة له إن يتو إساف خليفة بكبؤات حجج الرو واللبن. قرين أنصاري ور مدينة أف كيس سنة ما فيلي ور مكة اللي مهاجرتون أف كيس سنة ما فيلي كان الرو واللبن. بود عمر ابن الخطاب صحابون تشيمون ور رسول ربي إسان الرجالة دنيا الرادي من أبي بكر النوية جدني إسان أفني وأداء مبايع إسا قلان خليفة للمسلمين بعد وفاة المصطفى صلى الله عليه وسلم. إرجانا بمحمد دنيا الراديمني أصو إسان لب جرا إماما وانتهي أصو إسان لب جرا بكا غرقدة وفي دقبا إسا إرجتني أبي بكر في لندن جدا. اتفقوا على أبي بكر أبي بكر رتي ولي قلن صحابة كلهم رضوان الله.